جوان ٻہوں سوہݨا ہے۔ بالکل۔ خصوصی فرمائش قابل احترام جناب مستجاب چنگوانی صاحب، حمزہ بلوچ، شان چنگوانی صاحب، شہباز چنگوانی، عامر جعفر صاحب، پیارے بھائی عمیر خان چنگوانی صاحب اور اسپیشل جناب پیارے بھائی محمد یوسف چنگوانی صاحب اور ان کے جناب معزز دوستوں کی نذر محمد رمضان بروہی صاحب، سیف اللہ راجڑ، عبدالغفور چنگوانی صاحب، عبدالرحمن سرکانی، زمان بھٹی صاحب اور اسپیشل ہمارے پیارے بھرا محمد رمضان چنگوانی صاحب کے معزز دوست جناب امین خان اور عمران صاحب لاہور سے، اسپیشل ان کی نذر جی خوبصورت گیت۔ اور جناب اسپیشل آئے ہوئے معزز مہمان جناب حمزہ خان گشکوری صاحب اور ان کے ساتھ موجود ان کے تمام دوست جناب مرزا خان سکھانی اور ان کے ساتھ آئے ہوئے ان کے تمام دوستوں کی نذر۔ نہیں، ایک شرابی غزل سائیں، دوستاں دی نذر، مہربانی۔ اسپیشل جناب چوہدری عبدالرحمن صاحب اسلام آباد سے اسپیشل آمد، تہہ دل سے ویلکم کہتے ہیں۔ آج کے ہمارے جناب خاص گیسٹ چوہدری عبدالرحمن صاحب اسلام آباد سے، آپ کی اسپیشل آمد کو تہہ دل سے چنگوانی برادری ویلکم کہتی ہے، خوش آمدید۔ زندہ باد، شاندار پرفارمنس طارق سیال۔ پیارے بھائی عمیر چنگوانی صاحب کی نذر جی، خوبصورت گیت۔ ہجر فراق بھلاوݨ لئی۔ جناب اعظم کھوکھر صاحب، ویلکم۔ ݙکھ ہجر فراق۔ پیارے بھائی اعظم خان کھوکھر صاحب، ویلکم اعظم بھائی۔ زندہ باد۔ اے مسجد نہیں، میخانہ ہے۔ قابل توجہ شہباز بھٹی صاحب۔ ذرا نوڑ کے ٹر ہتھ جوڑی جو۔ میرے بھائی شہباز چنگوانی صاحب کی نذر۔ سئیں ساقی ساقی آہدا جو، لا سر تے سر ہتھ جوڑی۔ شان چنگوانی، عامر جعفر صاحب۔ جواب نہیں۔ اے خاص تقاضا زندگی دا تے پنݨ دا گر ہتھ جوڑی جو۔ اڄ طارق رڄ رڄ پیوݨی ہے، ہن مٹکے تر ہتھ جوڑی۔ زندہ باد، زندہ باد، بہت شکریہ۔ بڑی مہربانی۔ اعظم کھوکھر صاحب۔ واہ واہ۔ مشکی رت گھوڑے۔ چڑیاں دے چھالے نی منہ تے میݙا ہے دلوں غیر پیارے۔ ارے مقرر بوڑھا، ارے اے مسجد نہیں میخانہ اے، ذرا نوڑ کے ٹر ہتھ جوڑی جو۔ سئیں ساقی ساقی آہدا جو، لا سر تے سر ہتھ جوڑی جو۔ اے خاص تقاضا زندگی دا تے پنݨ دا گر ہتھ جوڑی جو۔ اڄ طارق رڄ رڄ پیوݨی ہے، ہن مٹکے تر ہتھ جوڑی جو۔ منجی دیاں بھائیاں نی۔ زندہ باد۔ او تے نبھا جاوے جنہاں قسماں چایاں نی۔ جیویں جیویں طارق سیال جو آخری، آخری، واہ واہ۔ ݙکھ ہجر فراق بھلاوݨ لئی تھوڑی پی لئی اے، پی لئی اے، تھوڑی پی لئی اے، پی لئی اے، تھوڑی پی۔ زندہ باد، زندہ باد۔ تاڑی، تاڑی سݨا ݙیو۔ بڑی دیر تھی ڳئی، تاڑی نہیں آئی۔ تاڑی سݨا ݙیو، بڑی مہربانی۔ بہت شکریہ سئیں، پیارے بھائی شہباز خان چنگوانی عرف شوبی صاحب، اسپیشل صرف انہیں دی فرمائش تے گیت سئیں۔ کمال بھائی تاں اڄ دی خوبصورت محفل، خوبصورت انداز جناب طارق سیال صاحب، اسپیشل فرمائش جناب شہباز خان چنگوانی عرف شوبی صاحب۔ انہیں دی نذر سئیں خوبصورت گیت۔ ہاں جی، پیسے گانے کے بعد اٹھانے ہیں۔ بہت شکریہ، بہت کم شاکر صاحب، مہربانی۔ دبئی توں پیارے بھائی جناب شہباز بھائی۔ اسپیشل فرمائش شہباز جناب اللہ وسایا دبئی توں۔ توجہ، آہدے۔ میں دل دی دنیا چ تیرے باجھوں جے کوئی وساواں تے کافر آکھیں۔ یاد ہے؟ میں دل دی دنیا چ تیرے باجھوں جے کوئی وساواں تے کافر آکھیں۔ میں تیݙی چوکھٹ توں ساری زندگی جے سر اٹھاواں تے کافر آکھیں۔ بھلا کیا ہے؟ جے میری پوجا چ فرق آوے، شہباز خنجر دی لوڑ کینی۔ خدا گواہ ہے، توں اکھ چا بدلیں، میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ زندہ باد، زندہ باد۔ عاطف خان، عاطف خان۔ ہاں۔ ارے، میں آہدی ہامی ڈھولݨ رلوسی۔ حالی پیا لیندئیں چھیکڑ سݙیسیں۔ شہباز صاحب چنگوانی، اسپیشل فرمائش۔ توجہ۔ او زندگی او میری۔ سپیکر تے کوئی بھڄن بھیا کرسی تے ٻیٹھے ہو۔ اقبال، ہک منٹ۔ انہیں کوں کرسی تے ہک واری سارے سپیکر تے آواز، بھڄن سارے کرسی تے ٻیٹھے، مہربانی۔ بہت شکریہ سئیں، خوشی دی محفل سئیں، چنگوانی برادری ماشاءاللہ لکھیں روپے دی حوصلہ افزائی دے نال پروگرام دی خوبصورت سجاوٹ پیارے غلام محمد رمضان چنگوانی صاحب دی شادی دی خوشی دے وچ سئیں، پیارے بھائی جناب محمد بلال خان چنگوانی، پیارے بھائی محمد یوسف خان چنگوانی، پیارے بھائی محمد سلیم خان چنگوانی اور محمد سمیر خان چنگوانی صاحب دی نذر سئیں خوبصورت گیت اور آئے جناب قابل احترام معزز مہمان جناب اسپیشل پیارے بھائی شہباز خان چنگوانی عرف شبو صاحب اور انہیں نال موجود تمام انہیں دی سوہݨی سنگت جناب مستجاب خان چنگوانی، حمزہ بلوچ صاحب، شان چنگوانی، انہیں دوستوں دی نذر عامر ڈینجر صاحب، خوبصورت گیت سئیں، خوبصورت انداز جناب طارق سیال صاحب اور جتنے بھی معزز مہمان دوست احباب موجود جناب مرتضیٰ سکھانی صاحب اور قابل احترام تمام معزز مہمان دوستاں کوں حمزہ مشکوری صاحب۔ ریکویسٹ ہے کہ پلیز تھوڑیاں سکون نال سݨسن۔ واہ واہ۔ گیت یاراں نال دوستاں نال تاڑی سݨو چا، تاڑی تہانوں پتہ لڳسی کہ بندے زندہ باد، یہ محبت علی تاڑی ہووے ہر جاڳے۔ خوشی دی محفل ہے، خوشی دا کمال محبت۔ بہت شکریہ سئیں، اسپیشل جناب۔ ساݙے پیارے انکل جناب عبدالغفور صاحب، انہاں دی فرمائش تے ݙوہڑا مشتاق صاحب دا، ذرا توجہ کریسو، اس توں بعد ہک گیت۔ اشتر دا ݙوہڑا سئیں۔ عالم بھائی، مرزا بھائی۔ زندہ باد۔ ایہا رات ضرور گزارݨ ݙے سجھ نال ضرور نکل ویسوں۔ زندہ باد شہباز چنگوانی صاحب، اسپیشل نذر۔ ایہا رات ضرور گزارݨ ݙے سجھ نال ضرور نکل ویسوں۔ ول کوئی جاہ گھیل تے گھن ویسی، کہیں قہر کنوں نکل ویسوں۔ توں گھر گھر نال آباد رہویں۔ اے بے گھر مجبور نکل ویسوں۔ پیارے بھائی محمد یوسف چنگوانی صاحب۔ تیݙا گھر تاں اشتر دی ڳالھ اے، تیݙے شہر توں دور نکل ویسوں۔ زندہ باد، شاد تاڑی محبت نال زندہ باد۔ نقصان جھل کے میں فائدے چا واراں۔ واہ واہ۔ سنگتاں بچاوݨ کوں ہر دم تیار آں۔ پیارے بھائی اعظم کھوسہ صاحب۔ وے دشمن وی جاذب ایہو بݨیندے، میں سنگیاں دے سنگ ہاں تے یاراں دا یار آں۔ واہ واہ، زندہ باد، زندہ باد طارق صاحب۔ ہک وار ازما تے سہی۔ وسیم خان۔ ہک وار ازما تے سہی، یاراں دے یار اساں، یاری ہک واری لا تے سہی۔ پیارے بھائی عمیر خان چنگوانی صاحب، اسپیشل نذر۔ کپڑا تاراں تے، کپڑا تاراں تے، جند قربان کراں میں جیاں یاراں تے۔ زندہ باد، زندہ باد، یہ بچہ کے تاڑی، واہ واہ، واہ واہ۔ ساݙی جند جان سوہݨے، ساݙا ایمان سوہݨے، ساݙی جند جان سوہݨے، ساݙا ایمان سوہݨے، سوہݨا ݙے ساکوں گزار ہاں۔